ایشیں گلیں چاروکاں شمارا برے زمین چیرا۔ پوریں دنیائے ہو۔ اے الگ دنیائے۔ ہاں، گاریں نیتکا۔ او دکان والا کدھر ہے؟ مرویس خان۔ مرویس کدھر ہے؟ ہاں۔ اور شما مرویس اتکا۔ بلائیں دنیا ہے، ہاں۔ کوئٹہ ہے۔ ہرچ وڑیں گاڑی سامان تر دست کپی، ہرچ وڑیں۔ تو لوٹے کہ تر دست کپی۔ زبردست۔ ہرچ وڑیں پاٹ ماٹے چیزے ضروری بہ بی، ترا ادا رسی۔ چی لوٹے؟ اے وڑیں شش قسم اے وڑیں دکان ءَ دگہ ولوگ ما اڈ کتگ ءَ بلائیں۔ انشاءاللہ رندترا ایڈٹ لوٹی باز۔ اے من چو عارضی شما واسطہ بنائینتا۔ کرولا گاری، پراڈو، 2000۔ اے کجام چیز لوٹے شما؟ منا دست کپیتے۔ بلے غلطی سرا ہر ٹائم ہر چیز ریٹا پیسرا سے چار مردم چہ جست بکنے گڑا بزورتی۔ ہما مستری جست بکنے کہ چنچکو ہے بھائی۔ چنچکو رسی، چنچکو نرسی۔ لازم جست بکنے۔ اگر نا انچوش ما زورت، اور شما لانکے دیاں 2، 2 ہزار، 3، 3 ہزار۔ اور بلوچانی اور لانکاں۔ بیاڑے، رسے؟ ہاں، ہاں، ترا تصویر کنا۔ چال تئی؟ ہاں۔ ٹھیک ہے؟ شکر۔ وش ہے، بلوچی ہے؟ ہاں، ہاں۔ پٹھان ہے، بلوچ ہے؟ یا پٹھان۔ پٹھان، یا پٹھان، ہاں؟ ہاں۔ زندہ باد۔ ہاں۔ حاجی محمد خان، ولی محمد۔ تئی نام کئے؟ ہاں؟ نام؟ بسم اللہ۔ بسم اللہ۔ اور پدا من گوشاں اعوذ باللہ۔ اے کوئٹہ ءِ مثال مسترینی آدمی۔ اے وڑیں شش دانہ اے وڑیں دراجیں ہستیں، ہاں۔ پر سامان، ہرچ وڑیں سامان شر دست کپی۔ ہاں، thank you. ہمیشی بھائی۔